ስነጥበባዊ ሃኒባል ይቅርታብ ክንድ ዝሓተትሲ ጌጋ ይውስኸለሎ ኢሎም ዝዛረቡ ሰባት ኣለዉ ኣብ ዝሓለፈ እዋን ቪድዮ ሰሪሑ ፊልም ሰሪሑ ማለት እዩ ገለ ሰባት ከዓ ግብረ መልሲዎም ገለ ሰባት እውን ኣይኮኑ መብዛሕትኡ ማሕበረሰብ ነቲ ጉዳይ እዚ ትኽፋል ማሕበረሰብ ማለት እዩ እቲ ይግባእን ይባህላይ ኔጌቲቭ መልሲ ሂብዎ ስለዚ ጽልዋ ስለ ዝሕደረሉ ሕጂ እውን ይዛረብ ኣሎ ክዛረቡን መሰሉ ግን ተኾነ ጥዑይ ዘረባይ ትዛረብካን ኢሎም ዝዛረቡ ኣለዉ እስኪ ታዩት ዝወለ ስነ ጥባዊ ሃኒባል ክትሰምዑ ወይኹም በወገን ትግራይ ዘሎ ማለት እዩ ካብ መራሕቲ ዓበይቲ ዝበሃሉ ሰባትን ከም በዓል ጀነራል ክንፈ ማለት እዩ ክንዳለለና ክንዳለ ዝኮነስ ክንምክት ኣለና ዝብልን ከም በዓል ካልኦት ከዓ ውግእ ይተርፍን ዝብሉ ኣካላት እውን መፅኦም ኣለዎ ማለት እዩ ስለዚ ምዚ ተተሓይዙ እንታይ ዓይነት መልእኽቲ ኣለዎም ዝብል ኣብ ናይ ልምዓንቲ ጉዳይ ክንሰምዕና ማለት እዩ ጠቕላላ ሃይለ ደደቢት ክሳብ ሕጂ ማለት እዩ ኣብ ወግዕ ድሮን እዩ ዘሎ ማለት እዩ ኣነ ድሮን ታትቀርጽ ቪድዮ ኣመሲላ ትስምዑ መስለኒ ከም እዩ ሓሲብዎ ተዘይ ኮይኑ እምበር ንውግእ ዝኾነ ድሮን ግዛዕሲ ክሳብ ክንዲ ዝኣክል ተፈርሒ ዋጋዕ ሊለ ወይ ከዓ ዋጋዕ ሊለ ይምገመትኩ ነይረ ግን ክሰምዑኹም ናይ ልምዓንቲ ኣዝዩ ዝገርም ኩነታት ስለ ዘሎ ኣይቶ ሚካኤል ሰሎሞን ዝተባሃለ ካብ መራርሓታት ብርጌድ ንሓመድ ሓደ ዝኾነ ካብ ኣሜሪካ ክሳብ ሆላንድ መፅኡ ንጆን ብላክ ዝረኣዮ ሰብ ተኸሲሱ ጉዳይ መክሰሲኡ እንታይ ክኸውን ይኽእል ንስኻትኩም እውን ትግምትዎ እዩ ካልኦት ሰባት እውን ዝግምትዎ ጉዳይ እዩ ግን እቲ ተኸሰሰሉ ምክንያት ሰልጠነውን ሓቲትዎ ኣሎ ኣብ ላይቭ ተፈታዊ ተክሾው ነዚ ጉዳይ እዚ እውን ክንሰምዖ ኢና ማለት እዩ ክሳብ መወዳእታ ተኸታተልኩም ጽቡቓት ሓበሬታታት ኣለዉ ነዚ ቻናል እዚ ሳብስክራይብ ብምግባር ጀምሩ ድሕሪ ሳብስክራይብ ከዓ ማለት እዩ ዝተወሰና ርእቶታት ኣለዋ ከም ብበልኩም ክፍትን እየ ናብተን ርእቶታት ሰጊረ ስለዚ እተን ርእቶታት ገለ ፓርታተን ከም በበኒ ሪል ቲዩብ ካብ ጸሓፈለ እዩ ሽለ ንስኻ ጸማሚኻ ኩና ጠጠው ይበል ንኽትዛረቦ ጥዑም እዩ ግን ከመይሉ ጠጠው ይበል ተጋሩን ዓቢ ኢና ንሃቦ ወይስ በጀኻ ግደፈና ኢልና ንለምኖ እንታይ ኻ ትብለና ዘለኻስከ ናትካ ፍታሕ እንታይ እዩ ርግጸኛ እየ ናይ ዓድኻ ሓልዮት የብልካን ዝብል እዩ ሶ ኣነ ሓልዮት ኣለኒ እዩ ወይ ኢድና ክንህብ የብልናን ክንዋጋእ እዩ ዘለና ስለዚ ኩና ጠጠው ክብል እንተኾይኑሲ ፍታሕ መጽ እንተኾይኑስ ክንዋጋእ ኣለና ኢሉ ዝሓስብ ሪል ቲዩብ ወይ ከዓ ኢላያት ሓስብ ሪል ቲዩብ ማለት እዩ ኣብዛ ጸገም እዚኣኻ ንስያታ ፕሮብሌም በመሰረቱ ዘይተረዳዳናሉ ነገር ተሃለወ ኩናት መምጽእ ጸገም በር መፍትሒ ጸገም ክኸውን ኣይክእልን መፍትሒ ጸገም ክኸውን ዝኽእል እቲ ኩናት ምናልባት እውን ንሓደ ነገር ንኽትልውጠሉ ኣፐር ሃንድ ሒዝካ ክትንቀሳቐሰሉ ምናልባት ኣብ ባርጌኒንግ ኣብ ኣቲኻሲ ኣብ ስምምዓት ውሽጢ ክትኣቱ ንኸምፀካ እንድሕር ዳኣ ዝኽእል ኮይኑ እዩ ወይ ንኸጥፍአካ እንድሕር ዳኣ ኮይኑ እቲ ኩናት معديها تسامع عملتي مستفاخة زي خمس عينة تحساسوانا أزي بتعمي نوح ساعات تخكل مسؤولنا تسمعنا تسأل حسل زغنا بحد جزيز قد في لي جنبتن جن وج مفتحي أيقونن حد جزية peace can be achieved either through armament or disarmament بالذي ناي وج تبب art of the war يلو صحيفه زول حدا صحفي سانسوس تبع لي تشايناوسي وج بخلتها من قدتات كترفي خليو يزبل اتحاده بمنطقه يزبلو بارمامنت اتخاليخا بديس ارمامنت كون يخليلو حساب يغلص مالتيو ناب نايلو معانت فيديو دما بخمس صعب حيزكم كسغري مالتيو ليتس جو جرم كابزنا يلوم عن فيديو بزينا هنجمر مالتي بني هانيبال اسكن غاتل بتما وصلوا حواتنا أدمع استفى عليه قديات استفى عليه من قدي أبتزلوا ناي مكربوت عندلو بتما وصلوا حواتنا أدمع شغلت أشكتني نصم استفى عليه من قدي استفى عليه قديات استفى عليه من قدي أبتزلوا ناي مكربوت عندلو بس قط أمت ملقتنا سيكون النيرو بقلتي اتكاركتر معلال فاملغتي نتوم أبليبيا خوينو استفر علي بعتتات خوينو نهزبي زباساجو زخطرو زقرسنو زجويو نايت تعرب ولادي اتوت كمنزعو حواتنا خدوفرو حواتنا خساقيو زوعلو زلو ارمينا وناي سيطان مثل زلوهم كثرت قرسنتي نعم بأسات يلبلو بيلو بأسات خما نايبا فيديو زمن نبر أسات يلبلو بمنتم كثرتن قرسنتن مالت مبر حدا ولادي ولادو كيدو نعوها قرسنت خدحن بركيز بودي قندالمنا ولادون
نخوم نولاد نزم مسلح وجنات أخواتهم يكونوا زخون يكون حزب زبالة سب زبالة حما زمنا ولادي يبلنا كوم زمنا إيرتراو يبلنا كوم زمنا زخون سبيلنا قال السادة على بلوبامبر هو إلوا هاني قبل على جيجا يوسخني نو مسيرني صحيفيها عندي أجريها سوري يقريتها لحرن حزب أقطع إذا حزبي يكون مليس لك نالوات لك سبات فيديو سريع نكون ولي ريبورت تقبر كل سب كنت عايب الله سلمتي تعايب الله نحنا مسرتو قبل بيها هنكتكتن بحر هنسجرن كنسددن أيقب عننا نهم حزبي إتابكم خبص حنا زخالها إتاب هاجرنا ذلوا سرعتن إتي نسخات ودس الله منجستن ريل مالتي بفلايتهم السنة أنتو بهالو نقومتات عينت أبكم زملكت حتى تأتوا لهم نسخهم قالوا فقراوي فيلم لكم منه زي الدرس ما عاد فقراوي نقرأ لكم تاجر درسكم بالتباب جيركم فقراوي هو زي السد ولدنا خمسلوسي كفوسي أبكن الستر يقتر يبلو إذا تري وزر لهم سنة أنت تبعود ما أبكن لي الستر يقتر عنده كم ساعة بين هاني تقطع زولد هاني تا فيلم كابيتو كتور خوينا خمون تعازيهم مالتي بدحريو ساعة أكن دمزي قريتها زحتت ناتي سرح سرح كما هني الفتينو نسون دايما يكون هو الكيل مالتي جن تلحز النجار مالتي حجونا بالساعات زي أكن دي بغنعنا بنسه لبي كم سنة أبواب كأخم سرحي كم ذا عينات من اسيها الزغوات عناتي عنزا حسم تي موت كل عينات بلاتها بالعلي أثران من سيز ورد بتي سرح وسرح غيره قول صايق بأنني سلازي يغرق ورلي أبكن مبان حجهاني حدا حاسوت مغنيات تشكيمو مسئل له مالتي حجون كل وزالي نيجا بيجا تقرمو أي تقرني خان دقفت هقدف حموش قرم سنة أباباوي هانيبال كابس تزاروهم زرباتات ناسمع هو يقني مالتيو ريتوتات انها بقنيو يزارب قنيو ملختي محلالف قنيو بزحات سبات كام سنة أباب مالتسي كابنا حزبتات بحر زقدح تمليسو خا نحزب زغلغلن ناي حزبي اغالالص ازوننن نحزو خمسر زغلن منالبات وون اتفطاراي ويكا اتخيلا زبحال ناي وعلى زخونه ناي سنة وصيت بموساق اتناي حزبي زولو نبراوي كونتات ويكا مريت زركب حقي زوصحهم سقاي زلوهم رحوا حقوس حزن كل ነገር ከንጻባረቅ ብዝኽእል መልክዑ ተመሊስካ ኣብናይ ዝኾነ ሰብ ህይወት ክትሪኦ ትግእል ዓይነት ውጽኢት ክኸውን ኣለዎ ኢሎም እዮም ቶም ስነ ጥበብ ዓውዲ ስነ ጥበብ ዝነጥፉ ሰባት ዝዛረብሉ ማለት እዩ ሶ ሃኒባል ስነ ጥበብ ንሕርዳ ሰሪሕካ ኮይንካ ማለት እዩ ነቲ ስነ ጥበብ ሕጂ እውን ኣተሓዝኡ ምስ ህዝቢ ጌርካን ናብ ህዝቢ ኣማዕራሪኻዮን ምስ ህዝቢ ማዕረ ጌርካ ብዓይኒ ህዝቢ እንዳተጠመተ ክስጉም ጽቡቕ እዩ سنة أباب مالت تبصحينت زلوا نجاريو سنة أباب مالت تارجت أودينس زلوا نجاريو so حدا قدفهم حدا ناي فيلمي ويكاب تنقص سئلي كقلة زل خاي حسابسي زخون أنا بحزبي التقربوا زخون يكون عينة زربها مدرة خون يخل وزت كالي ولا نحنت مع التقلون كون زغل كرس عز most probably أبتنا حجي زلوا digital signature داير الساعة مهنياتو digital وقات أصله زلوا مالتيو أب ميديا زغمت نجاريو قدمون انت زخون نتوم اب سنة أباب زلو طرح سبات بات سنة أباوي معقنتات كلكعو خلو صبق زخونه ميزان زدفع مالتيو نتي بترى سمعي زسمعو ترى خبلك خلوخو ناي سنة أباو تحسو وصيتو طرح زي كونسي اتا اسرارحو زي كونس وصيتو فرنغرو كسمع زخيل اتي امارياو ترغومون فكاراو ترغوم انت يبلنا بكلتتي مقلخ سمع نزغل الحزب دما بتخكلنيا زخونه منقد انتان كردو إلكا ناب حزب زقرب كاب حزب استقدحه حزباو سنه لسان زጥቀምን ናይ ህዝቢ አካይዳ አነባብራ ምዕባለ በቃ ተዘሎ ኹነታቱ ዘንጸዋርቆሉ እዩ ሰብ ዝደል ማለት እዩ ነዚ ኸአዩ ምስ ደርፍ ዘስቆንቁን ንሓረሰ ዝደርፍ ኣብ ዓውዲ ገለው ዘተ ማለት እዩ ብዙሓት ስነ ጥበባውያን ዕድለኛታት ከምዚኦም ዝገብሩ ንስኻውን ናብ ከምዚ ዓይነት ህይወት ተመሊስካ ገና ኣዝዮም እትሰርሖም ብዙሓት ስራሕታት ክህሉኻ ስለ ዝኽእሉ ናብ ከምዚ ተመሊስካ ነቲ ህዝብኻ ንምሕጓስን ንምኽሓስን ብጽቡቕ ነገር ክትመጽእ ትኽእል ኢኻ ማለት እዩ ንሕርዳ ህዝቢ ተጠቃሚዎ ምስኡ ምትልላኽ ይመስለኒ ከም ውልቀይ ምስ እንጀራኻ መባእስ ኢለ ዝግምት ምክንያቱ ዋና ክቡራት ዓማዊልካሲ ሰማዕትኻ እዮም ካብዚ ንበገስ እሞ ታይፕስ ኦፍ ደገፍቲ ግደፍ ይብል ዝሓውና እንታይ እዮም ሕጂ ዓይነት ዲ ዘለዎም ከመቕሓድዮም ከመይ እዩ እቲ ነገር እዚ እስኪ ክንሰምዕ ኢና ዓይነት እዮም ቁፅሪ ሓደ
ኢሳያስ ወይ ሞት ህዝቢ ባዕሉ ይፍለጥ ሃገር ባዕላ ትፍለጥ ኢሳያስ ጥራሕ 1000 ዓመት ይንበረልና አትሰት ነዚዮም ምሕረት ከውርደሎም ፈጣሪ ጥራሕ አትልምናለ ቁጽር 2 ንኢሳያስ አይፈትዎን ንመንዳ ነቶም ህግደፍ አባላት ህግደፍ ካሉት ከም በዓል ፊሊጶስ ውጩ ቦም ድመጾም አይፈትዎን ንኢሳያስ ግን ብዙሕ ደንታ ብሎም እንዳውም ጸልዎ ህግደፍ ናምበር 3 نخلتيهم አይፈትዎም እንታይ ዳ አሞንጎ ህዝብናን ሰራዊትናን ትብል ሰበብ ሒዛቶም አባ ደሪቆም ማለት ህግደፍ ናምበር 4 ንህግደፍ ምጽላእ ንህግደፍ ምቋም ንሃገር ምጽላእ ኮይኑ ስለዝስምዖም ተንከሲሎም አይውጽዋል ማን ክሕጎስ ኢልና ሕማቅ ናይ ሃገርና ነውጽእ ናምበር 5 ናይ መወዳእታን እዚኦም ፍልይ ዝበሉ ካብዞም 4 ፈሊና ክንሪኦም ኣለና بهجدف تلوخو زلوهم كونو يلوم استلاخو سبع علامة ማለት حدا بوليتيك ግረም ስለዚህስ ዘን ሓሙሽተ ዚአንስ ከምዚ ዓይነታት ኣለው ዶ ከማኻትኩም ከምናታትኩም ሓሳብሲ እዞም ዓይነታት እዚኣቶም ሲ ናይ ብሓቂ ሓሙሽተ ዓይነት ደገፍቲ ግደፍ ዲዮም እዩ እዚኣ ንዓኻትኩም ዝገድፈልኩም ማለት እዩ ምስ ተራዳዲእና እንድሕር ኮይና በዛ ጉዳይ እዚ እንድሕር ተራዳዲእኹም ሓሙሽተ ዓይነት ኣለው ኢልኩም ሓሳብኩም ክትገልጹ ኤክስፔክት ይገብሩ ወይ ካኢላወኩም ማለት እዩ ሶ ዚኣታ ዘላታ ከም ዘላታ ማለት እዩ حراي نغسل اسكن اب تقصير زلو فيديو كان قان تمهرتن زي صغبت كاب صرغيا العلم بزعبا حنت فيستومايون محدرا زي كل بزعبا غداي بحر نخزارب فادلا خدينوم ناب سكرين امتيوم ازيا اتا ناي موداتا صنقاق حيل بلصغنا خوينا تريفال بزعبا حلنجي ارترا حسابابي تورويرهم زلو قنيله بعلي كواغعي كساب زاري كرد زغبر الله زلخم موت كن بتري ارترا اب دحر معصو وي اب سنقي تقميطو زلو كاب سفرو معاسي خوت ابي خارم كساب كندي زبلو كن دفا إلنا خنريوينا اتا زلوا يبلان كتبحال صنحت تግራይኳ اب شررينا شرريت تاتحيزاتهم الله سو ناي شعبيه سراويت بايزوي تقش كل شيء تعزيك يتخون كوالا فتنا هنا ناي 5 عامت قرب 5 عامت نر طرنت تاريخاي حراي نابزي اتوم كنمصينا حجت ايزبلو مالتيو اي فرحكوني جن كزاربول ييو مالت نو فيسي اين فرحنينا جن كنزاربول لينا زبل ነገር ይዘለው ናይ ለም አንተ ማለት ወፊ መን ኮይኑ ሞዩ ዘፍርሐና ሓንቲ ዲጋነ ወዕሉ ከም ሓድር ዘይክእል ሓንቲ ፊስቶ ይዝብላ ከም ሓድር ዘይክእል ግን ተዛሪቡ ግን ምናልባት መልስ መሐብ ነሰብዚ አድላይ አይመስለኩምን زبل حساب كأبوش طلوا مالتي كمزي عينت سبات يوم قطيمومنا زلو بتقلالا انويس اول وفي فرحانيه جن كزاربو لي ازبليو دخيمو كادي توهايلو حموسي اي دخمنن بركه يحموني لزبحال مالتي قوم مالتي مسنا ኢትዮጵያ ሰራዊት ተሓዊስ ክዋጋ አኸለ ሱቁሉ ተሓዊስ ይኮነ ይዋጋ ሶቶ አምናቶም ፕላን ይኻ ግዴታ ክተኣትሉ ግባካ ሶ ቶምና ሓሊባይ ንግዛዕ ምዛዕ ቶምና ኤርትራ ጀነራላት ዮም ት ፕላን ለውጽወት ናይ ውገ ፕላን ሶ ተኻሊ ሰራዊት ናኡ ይላኣት ዋላት ናይ ኢትዮጵያ ሰራዊት የለካ ዋላት መከላከያ ናኡ ካተኣቱም በይ ካው ጀነራሊ ሓላፊ አዛዚ ይኽትለ ይትኸሊ በቃ ኩሉ እግረኛ ኢና አው ንሕር ሓደ ግዜ ኣቲ ቶም አዘዝት ብሙሎም ባዕድ شو كسي كلاتنا تجري سعر تجري سعر تجري هاجر تخون بالنيرنا أب كل سب كساد ناي تجري كارتاني راري في توقيك أب كل سب مالتي بك أزخونا حبوني رونايو حزي تجري أخوني دو تبل حساب أزلاتو مالتي كنتر تراس هلنا ناتناز مسر سب زخونة ناتناز يكون الزرب عينة ندرد أتزاري بسي كنتر ترول لنا إيزبل مالتي I don't know بتعام عزيز قرم قد أي بايزوي اسكي بدن بغير كسمعكم كفتني انا تاع غداي نتا نسو زارب لا زلو اي ترداتن انديا كم مجمريا جميره جن اسكي خنزارب لاسي فتنه خغبري مالتي لونا يخونتن بتخكل دحر وعلى بريتورياون عينتو غيرون بر تي قفعتات اندقصله يو زلو بجتي لن مدحانيتاتي لن بزح ነገር ተዘርዚርኪዮ እንኳን ማለት ቀስ እንዳበልኩ حزب تجري كاتبو زبل بلانيو نيرو حزي أفتشعر كسي كلاتنا حدا نيرنا حزب تمقاقلنا نينا سو نابت أملوخ مسألك خلقو أنا حزب تجري مس كله حزبي سلام خوني ويلا إذا زحس بفلايد ما مس حزب إرترا مس حزب مهارة مس حزب أورومو مالتيو حزي تجدد أفت حزي انتايني أب كوينات نينا كوينات هواهو مس مانيو تيديف كواقع زخل
مس بيبي مس إرترا خنواجا إلك تحسبي تجدد مس إرترا كوينات تريفيونيو نمخته ندال لنا كل شيء كوينات كي يقاط من أنت دليل ناس نخوينات مدلاوي مدحنيتو سأتي حزب تقرأ عتقو كفتح زقبرنا يدقة شقر كم زلوا خينو نحن أول نفتشو زلنا نقر له مرجع توديو أو زي أسيي متسن مال وسكا أو ناينا نولا سب قال صبوا حبرتات تلقيا زراعتات حيزو متصله حاسيو الله يخون يجينا موساد وسكا ما ممكن يكون حجزي زي ترد النصاني بايزو ناتنا زبحال زخونه سبسي سبونتانيسلي ويكا كاب بوغو بيلو يكون تزاري وغن زخونه ግምታት كل يخلي ناتنا زولو زخونه سب ويكا انبلو زيناتنا ነገር استزاربه ኢሎም زامنو لسبالو مالتي ويكا كጥርጠር ዝኽእል حجزي تعيز فتر مالتيو ننحدحدا زي تامامن መንግስት አይጸንعني አዩ ሱፍሉጥዩ ኣብቶውሽጥ ምጥርጣራት ገለገለ ንሕርዳ አልዮም ኮይኖም ትጥርጠር ዘለውን ንምንታይ ጥርጠሩን ኣነ ነበይነይ ብፉሊ ገለ ዝብል ንሕር ኮይኑ ፕሮብሌማት እዮም ክመፁ ዝኽእሉ ማክሲማም እዚኦም ንዓወት የውፅሑ እዮም ዝብል ግምት የብለይን ዋላ ካብ ጀነራል በዓሉ ተዘይፈለጥኩሲ ግን ምትእምማን ዝበሃል ነገር ኣሎ መጀመሪያው ማለት እዩ ቀንድሲ ምትእምማን ያው ዝመሬት እዚ ናይ ምትእምማን ውፅኢት እዩ ነውሕ ርሕቀት ዝኸይድ ሓዳር ናይ ምትእምማን ውፅኢት እዩ ስድራ ቤት ናይ ምትእምማን ውፅኢት እዩ ኦርጋናይዜሽናት ናይ ምትእምማን ውፅኢት እዮም ሃገር ብዓባያ ናይ ምትእምማን ውፅኢት እያ ዓለም ብጠቕላላ ድማ ያው ናይ ምትእምማን ውፅኢት እያ እንተ ዘይተኣማሚንካ ናብ ፕሮብሌም ናብ ፀገምን በር ካሊእ ነገር ትኸዶ ነገር ኣሎ ኢለ ኣነ ይግምትን ሶ ሕጂ ከም ዝመስለኒ እታ ናይ ምትእምማን ውፅኢት ክትረአዩ ነይሩዋ ማለት ክን ኣብ ሕልና ናሲ ክትህሉ ነይሩዋ ግን እንተኾነት የላን ክትህሉ ዘይከኣለትሉ ምኽንያት كميل أتفيا نأمنت كم زي أم زبول عبيتي أم الله نحاسوهم كلنا نأمنت ولا ناتنا نبلو يزبل كما يقول كاتفول تحجي أنا ناتي إلى مسؤول ناخدكو مسؤول دا ولعخو دا ستوخو دا تزاربكو مسؤول دا مخرنا حبير ناسي بمنتهي نتور تروحي نوع مفلي تبروبليم حجي كاويز متسمالتي سو ألنا يزبل إذا أبع على تزاربنا وعلو حد انتاعت بالقراج سرنا يا بايزو يا وزخونا مساعتوت مالتي غاتسيلنا بخل نجار كندالل داغماي جونوسايد ابلعل تግራይን ابلعل ካልኦት ዝታትን ንምፍጻም ኣብልዑል ምድላው ይዘሎ ዋ ክንድዙ ቃሎ ተዓዲ ናብ ቁልቁለ ተውሪዱ ተዓዲ በኋላ በሐራጅ ወነውጽዩ ኣጽዋር ሽምተሎ ስፍሕ ዘለ ብግፋስ ብኻልኦት በሐፈሳ ሰቢሉ መናሰይ ናፍቲ ሰልፊ ዘእተወሉ ኩነታት ይፍጠረሎ ስለዚ ኩናት بزي كينات زترف زنبر إيكونومياوي عقم يكون وتدرع عقم يكون بوليتيكا عقم سلازي يقول بزي كينات كنبر زقل حيل يكون نسي سلازي كينات أي ترفن كل إيو نز كينات زي نبرة حق أن غيرك زوجنا سيرة وسرعة زي نعمق أورو أتيخا أمق أورو حد سرعة كتفتر قرم حجي أنا انتهي أن تعذبكوا صنيحة تزولوا زول حاسوتين مبالغ يكونن دحر دا منقستاتنا أبنت يكونوا تدخيمو مو زي كلون نحركوينهم مو نزيك مريحهم كعقم زي بقولهم نحركوينو مو نزي حتى نايت محبر سب كم تقلب وسيلهم تقبلهم حجون تمليسهم كم حضروا زي كلون نحر دا أخوينهم أبعلوا أببعلنا تحبرة تسايم زواجوا جن اتناي ما أخلي منقص زور خمزلو خوينوسي تحق خمزلو قبل كوينو مالتي نسو تخكلي أبعلو مسيزي أس على دياس هيتسرحن مالت أبعلو ما بنداود بسي كم أدياس بقلوا تحتكون كلا بعلاسي أيقونة حجب عليا كم يازق برسكم إنا قريقن اتوانا تاريخ كأنسي نمنتا أيو ديالوك تفتيرو نمنتا أيوم بحسابكم سقوم زي كألنا مالتيو كاوغن كاوروغن وصاي كالي نغرن اشليكوا فيت كنبل زي كألنا نمنتا أيو لمنتا يلكم تقمت 3 عامت ملو اب اخيبان ابو صي زيول فرا اخيبان نقن مالتي ديدلوك يغاطيو مالت كتوصي تخلنا حاجت مصاو في سيركل كوينيو حدا ستاك زغبره مايند سيت اتحساسبا معباله ناي تكنولوجي ناي كل عينت بروجرس مالتيو بروجرس زي يري زخونه يكون عينت فيت زي بروجرس زي بلو بروجرس انديكيتور طرح
ዋላቲ ኢንዲኬተር ነው ዋዕሉ ብትክክለኛ ቦታ ዘይ ተቀመጠ ኮምፓስ ይብሉ አንፈቱ ዝጠፎ ካይዳ ምስ ሓዘ እዩ እቲ ፕሮብሌም ናብ ጸገም አምሪሕና ማለት እዩ ሕጂ ነቲ ስትራቴጂክ ዴድሎክ ዝብልዎ ማለት እዩ ናበይክን ከይድ ከም ህላውና ማለት ናበይክን ከይድ ከም ዘለና ምስጠፈና ሲታይ ምግባር ጀሚሮም ኮም እዩ ኢሎም ትክክል እዩ ኮም ይገጥሞ ዘሎ ኢትዮጵያ ብጠቅላላ ግን ትግራይ ስቲል ኮም ተማሳሊ ሶነት ውግእ ዲኻ ከተልሕኖ ሞ ምንም ዓይነት ስትራቴጂ ዘይብሉ ውግእ ማለት እዩ ምንም ዓይነት ናይ ስትራቴጂ እውን ዘይኮነስ ውጽኢቱ እዚ ኮውን ኢሉ ኤክስፔክት ዘይገብር ምናልባት አትሊስት ዕንወት እውን ኣሎ ኢሉ ዘይኣምን ሓይሉ እውን እዩ ንኣብነት ክንዋጋኢና ኢሉ ክፍትን ዝኽእል ከም ዝመስለኒ ዘሎ ጥራሕ ዓወት ኣሎ ኢሉ ዝኣምን ማለት እዩ እቲ ርግፀኛ ዝኾነ ከም ዘየለ ገይሩ እቲ ርግፀኛ ዘይኮነ እንታይ ዝበሃል ታያ ገዲፋ ሱቁል ተማዕዱ ዝበሃል ኣሎ سطح يا قديفاس سقول تمعدو دي خم زبالالو حجي تي سقول زمعدو طرح سبحيزو كاسي نبعلو ستاك غيرو انا ون ستاك كتقبر لك خمس خما يلوم زمخرون حيلتات يوم زلو حجي مالتي انا نغيركم يبز حلف اوان وق نتحجي زلو صقم يغادو دونبر يبا صومبر دغنت يسفحف عنبر ابز حجي ساعات كا تمليس كا امق نختاتونا وشتسي غدغار كعيد كا بربانوس ناي حلوات نختفحر بعلها نحردات زي كوينسي كابزي سيوصيو لزغمت سب كله انا ناغرمني يخيد مالتي مغنياتو كمزي بوزحات تواساتو زلو بوزحات دليتات زلو توم دليتات ግን ننسوم زي طعامون تخوينم موتوم نتوم دليتات ናምናቶም ድሌት ክዝውሩ ዝኽእሉ ፖለቲካል አክተርስ ማለት ያፍቱ ውሽጢ ተዋሳእት ኸ ብበዝሕ ዘለው ናይ ደገጽ ዕንቶታት ብጣዕሚ ኣዝዮም ዝበዝሕሉ ኩነታት እሲ ነዚ ዘትርፍ ሓደ ነገር ታዩ ነንንስኻ ምስምማዕ እዩ ነንባዕልኻሲ ነንሕርሕድካ ምስምማዕ እዩ ማለት እዩ ኣይንሰማማዕኒና ክልታናሲ ጸገም ኣለና ኣይትብል ድሕር ኮይንካ ኸ ተገለደ ሓደ ኣብስቴን ኮይንካ ድማ መቕጻለ ይካል ምክንያቱ ሓንቲ ዘረባ ነይራ ቀዳይ ሚኒስትር መለስ ዜናዊ እንታይ ተዛሪው መሲሉኩም ማለት ይብዝ ሓለፈ ማራብ ቪዲዮ እንዳራእኾ ነይረ ማለት እዩ እቲ ድኽነትና ማለት እዩ ድኽነትና ቅድሚ ሕጂ ምስ ድኽነትና ዋላ ክንነብር ንኽእል ነርና ኢና ድሕረ ደጊም ግን እቲ ምስ ድኽነትካ ኮይንካ ናይ ምንባር ግዜ ንዋዕሉ ኣብቂዑ ስለ ዝኾነ ማለት ሞር እቲ ድኽነት እሲ ولا تسقيمك تنور هيوت زبالالو ترادنا الى جنبت تسقيمك تشجيرك نوعلو تنور هيوت الله ግን ከምኡ ኮይንካ እውን ዘይትነብረሉ እቲ ድኽነትሲ መወዳእቱ ኣብ ጠርዝ ቦጽሒሲ በቃ ምስ ድኽነትካ እውን ዋዕሉ ምንባር ዘይትኽእለሉ ግዜ ተበጺሕካ ከታይ ይፍጠር ስእልካ ትባልዕ ትማናጨት ማለት እዩ እቲ ኮዝ እቲ ናይ መወዳእታ ኮዝ ስትራቴጂክ ዴድሎክ በቃ ፍሉጥ እዩ ማለት እዚ ናይ መራርሓ ናይ ገለ ናይ ኩሎም ዝገጠሞም እቲ መንገዲ ምስጠፍኦም እንታይ ገይሮ ማለት እዩ ተኣረው ኣብ ሰርክል ይንቀሳቀሳሉ ነን ዋዕሉና ተመለሰ አይረኽቦሎ ማለት እዩ ኣብ ዘሲም ፓዚ ኣብዮም ዝራኸቡ ዘሎ ሕጂ በትሽግር ተፈጠረሉ መንገዲ ኸይድናስ ነቲ ሽግር ክንፈትሖ ኢና እናበለ ዝዛረብ ሰቢኻ ትሰምዕ ማለት እዩ ኩናት ኣይተርፍን እንታይ ሞኽተርፍ ዝኽእል ኩናት ተዘይተሪፉ ድኽነት ኣይተርፍን ኩናት ተዘይተሪፉ ሞት ኣይተርፍን ኩናት ተዘይተሪፉ ዕንወት መሰረተ ልምዓት ኣይተርፍን ትርግፀኛ ኮይኑ ከዛረበ ዝኽእል ኩናት ተዘይተሪፉ ልምዓት ክትርፍ እዩ እዚ ኮይ በቃ ርግፀኛ ኮይ እዚ ማለት እዚ ውዱእ መጀመርታ ዝበሃል ዘረባ ሒስካ መጺኻ ኣብ ሚዲያ ምዝራብ ምንም ወል ሓንቲ ለውጥ ይብሉ ሻምፒዮና ከም ዝዕወት ማንም ሰው ይፈልጥ እዩ ሶ ካብዚ ተበጊሳ ኣነ ማለት ገድድ ኩነታት ዘይካ ካብ ስልጣን ከይተኣልዮ ካልእ ዘሰክፎ ነገር የለን ስኻ ይጣዕምካ ገዳሲ ይኮን ኣሽሓት ሰባት ይቀተሉ ብህይወት ይሃልው ገለ ኣገዳሲ ይኮነን ጥፋ ጽነት ስኻ ምንም ኣይኮነን ስልጣኑ እንድሕር ነቕነቕ ግን ኩሉ ዋጋ ክኸፍል ድሎ ስለዚኦም ልኾሉ ካብዚ ንላዕሊ ከላም ልኾ የለን መስዋዕት ክትከፍል ከለኻ ንዓኻን ብፍላይ ናይ ህይወት መስዋዕት ክትከፍል ድሉ እንድሕር ኮይንካ ንኻልኦት ሰባት ክስውኦም ማለት እዩ ስለዚ ኣምላኽ ማለት እዩ ናትካ ኣምላኽ ኮይኑሎ ምክንያቱ ኩሉ ግዜ መስዋዕት ዝኽፈል ንስልጣን ኢልካ እንድሕር ሰባት ክሞቱ ፍቃደኛ ኮይንካ ክስውኦም ኢኻ ዘለኻ መስዋዕት ኢኻ ሕጂ ምክንያቱ ደም ናይ ሰብ እንድሕር ዋጋ ይኽፈላሉ እሱ መስዋዕት ይኹሉ ሰብ ደቀይ ኣብዚ ግዜ ዝጨነቐኩም ደቀይ መንኣሰይ ዕድልኩም ናይ ልምዓትን ናይ ትምህርትን ዝሰኣንኩም ናይ ዕረፍትን ናይ ፍልጠትኩም ናይ ምርምርኩም ግዜ 6 ዓመት ዝተሓደኩም ደቀይ 6 ዓመት ኣብ ቁልውሉ ዝሓለፍኩም ደቀይ ካብቲ ዕድሜኩም እዚ ዝተሓደኩም ደቀይ ናይ ዘመን እዚ መንኣሰይ ዝኾንኩም
نايز زمن زيو نايز تصباو بهاي زبزحا من أسي زخونكن دقي እግዚአብሔር ተዘይ ሕሱ ዘይልወጥ ቃሉ ዝብለና አለ ግን ዝጎደለና ደኮን ይሉ ምናልባሽ አመንኩ ሓደ ኮን ዝንገዕ ይሉ ወይስ በተጠራጠረ ደኮን ሆ ሓደ ግዜ ንሰብ ንአምን ሓደ ግዜ ንሐላፍ ንአምን ሓደ ግዜ ንፕሮፓጋንዳ ንአምን ሓደ ግዜ ኮሙ ደኮን ይሉ ፍርና ክቆትልና ሕዝማ ኋላ ቆም እዮም ኢሎም ኋላ ጣሊ ኋላ ለሕሚ معاذ قد فهمنا معاهم وصيم نهلوس عاوزني اغوان استيت دماي جيغنا تقلاسيتيا نزمص علامه احلفنا ينهبن انتحر تريرنا زي تقاليسنا من مفتح يبلنا تريرنا هنقالسلنا اذا غوان استيت زيا اندحر توديبا ጠንከራ እንድሕር አመራርሓ አግንያ ዘይትጥርነፈሉ ዘይትቃለሰሉ ጥራሕ ምን ብረት ሒስካ መቀላስ ኮይኾነ ንቶም ደቅና ኸይጦሚው ራሽን መቕራ ከይዓርቁ ክዳን መቕራ እዚ ኮይ ተዓዊ ቃልሲ ወሪድክን እንተሓግዝ ከናና ግን ዘይፍታሕ ቃልሲ የለይ አሎዩ ማማ ዘይፍታሕ ቃልሲ አለዩ نابنت كم زناتنا قالسي زي فتح قالسي كم تناتنا قالسي وماما زي فتح قالسي زي فتح صقم يلن زبحال كم تناتنا صقم يو اتصقم نخفتر زوصلو خلت عامتات نخفتح زوصلو 10 عامتات اندحر كوينو زي فتح صقم زيو اتصقم نختفطرو حانت معلت اخيبا خمس حجي زلخنا اتصقم نختفطحو معات اخيباتات ايفن غيركا زي فتح تقوينو زي فتح صقم يفطري ماما اتوانا انجرا مقرب ناي دونت نوريو ادو اخنكا كتقربا غبويو اتوانا نودي اجوخا زودي قصل برتع ختبلا نوريو نسخا ناي دونت باهغن حلمن تفطراوي غبوئنيو كمزي مغبار ايكونا نصلينا يحج نحنا مالتي جن اتودخن زخدو زلوسي كعيتو نتعدي تخيل لاسي كاب وعين كاب درك انك كلاخل لا دي مسلكنا له اتودخن زخد زلسي كيدو ناب تمرت تماهيرو زحممو سبات بسقاي نزموتو اهنداولو نزموتو حكيمو كمبرومسي ابرحق خيدو خمهار استسدت دي مسلكن يهلو ايكونن اترياليتي نسو يكونن اتودخن ماما زخد زلو كومو زمسل حو اتوم بسلطان زلو سبات كيردادو منتان تعبيت سلاز حازم كيزاراربون كيغلن زبحالون مور برايد كرعات حيزوهم تعبيت حيزوهم اب كندخندوم نساتهم منتان كيزارارو يخيدو ناب دفعات يخموت مالتي سو اغري يخسنكل ناي كالوت سبات سرحو مسارة المعاتون كعنيو ويل نسوخت كسكولخا كالوت لااتيوم زولم اكالات كاموصيوم دغنا نابتناتو مريتون كتكسيوم سلازي حابير كان مطمايو سلازي حابير كن تقلبانه زلخن وي نتودخن انجرا هيبكن بدحال تسلفو زلخن قصال عامت انجرا نخيهل يو مازر تتغبرو زلخن مالتي حدا سبايسي قدم حجي نغيركم يا مالتي حدا فلاسفه ndamharن هالو ابد اب بزح سبب زلو حدا من اسي مصمو ادي انا يديكم وعلتاي اي تخفلون يكم كتكفلوا اي تخلون يكم اندابلكا اندا تزاربكا سميعكا حجينا يدي وعلتان من تاي كخفلو زي كليلو كتكفلوا يتخلني خايل وتفلاسفه نمنتاي كميغركا تخفلو اسكنغرني وانا يدي وعلتات هاي صقمالو نمنتاي زي كفلو ادي 3 ورحن قلمله معالتن كلتا سومن اب كبدات صيراتني ن3 عامت زاكلكا حقفاتني شنتين ጨርቀይን حصبت موداتو እንዳጦበት እንዳብልعت እንዳስተየትካ عبياتني انا እንድሕርዳኮም ገይረ ክሳብ መወዳታ ንሳክሳብት መውት ጻባ እንዳስተخوا ከምቲ ዝሓጸበትን እንዳሓጸብኩዋ ሰውነታ እንዳተኻነኸንኩዋ ኣብ መወዳታ ኣዋንሲ ክሳብ ሞት እንድሕር በጺሐሞ እንተሞይታስ ኣነሲቱ ውዕለታስ ማዕረ መልሶ የደለኹን ገለ መልከመ እዩ ዋይትሙሉሰን ዝበልካ ነሲ ብምንታ ኢሉ ቀሊል ኢሉ ፈላስፋ ሕጆን አይመለስካዮን እታ አዲኻ ዝገበረቶ ንስኻ ክሳብ ተዓቢዩ ንስኻ ዝገበርካዮ ኸ አዲኻ ክሳብ ትመውት እዩ ትመንገደፍ ፈላላ ያለው ኢሉ ይባል ሕጂ ኸኣሲ እተቃላልባ እቲ ብድሓር ኮይንከን አጆኹም ትብላና እቲ አጆኻ ምባል እቲ ምብርትታ እቲ ዝወደይ ቀጽል እስኪ
ጎቦ ድኽነት ኣፍርሶ ጥይትካ ፀላኢኻ ድኽነት እዩ ከምዚ ግበር ዝበሃል ዝነበረ ኩነታት እንድሕር ዳኣት ናሬሽን ተቐይሩ ታሪክ ተቐይሩ በልበል ሕጂ ኺድ ከም ጽምብላሊዕ ተጠጠቕ ናብዚ ብየማነ ጸጋም ዘሎ ዝኾነ ዝምልከተካን ዘይምልከተካን ሕጂ ሓደ ህፃንሲ ኣብ ሱዳን ሒዞም ወርኤ ወዲ 14 ዓመት ይኸውን ለግለቅ ቆልዓዩ ፈሪዕ በቃ ሰቑይሉ ምንም ኣይተዛረበን ዓይኖም እዩ ዝሪኦም ቋንቋም ኣይፈልጦም ኣፎም ኣይፈልጦም መለፋለፎም ኣይፈልጦም ሕጂ ሒዞሞ ከዓ እንታይ ኮን ገብርዎ ይኾን ይብል ተሰብካ ጨኒቕዎ ዋታ ህፃን ቆልዓ እዩ ዝስደድዎ ይብል ንሶም እንታይ ከም ዝገብሩ ኣይፍለጥን ናብ ከምዚ ዓይነት ህልወሳታት ናብ ከምዚ ዓይነት ናይ ሞት ዘርኢ መርገም ኮይንካ ኣብ ፍቆዶ መሬት ንኽትብተን ዝገብረካ ካይዳሲ ዝኾነ ይኹን ዓይነት ቆስቋስን ጎስጓስን ኣየድልን እዚ ትዝበልክኖ ብግልባጡ ተዝኸውን ጽቡቕ እዩ ሓሪሱ ንኽመጽእ ኣልሚዑ ንኽመጽእ እቶት ንኽውስኽ ካልኦት ሰባት ንኽበልዑን ዝገብር ተማሂር ንኸምህር ዝኸይድ ነዚ እንድሕር ዳኣ ጌርክን እሱ ጽቡቕ እዩ ከም ተፈጥሮ እውን ክንቀጽል ከም ህዝብ እውን ይሕግዝ እዩ ማለት እዩ ዝሃድም ሰራዊት ኣይማርኽን ዝሃድም ሰራዊት ኣየፈራርሕን ዝሃድም ሰራዊት ኣይልመንን ሕወሓት ክትልምን ይተረፍ እሞ ገና ይመለሰትን ብለካ ኣለኹ እኮ ናይ መረዋ እኮ ካብ ደቡብ ትግራይ ተላዒለን ድሮናት ትግራይ ካብ ደቡብ ትግራይ ተላዒለን ኣብ ዝተፈላለየ ከባቢ ዘሎ ሰራዊት ናብ ከተማ ይትኩሳን እየን ኣላሕ ክትብል እምበር በፍፅም ኣብ ኮምቦልቻ ገይረሞ ዘለው ከተማ ኮምቦልቻ ንክትውቃዕ እዩ ናይ ድሮን ቤዞም ናይ ኣየር ቤዞም ኮምቦልቻ ኣሎ ጎንደር ኣሎ ባህር ዳር ኣሎ ኣምሓራን ትግራይ ንምባኣስ እዚአን ተኺልወን ናብአነይን ትኩስን ኢሉ እዩ ሰራዊት ትግራይ ፋኖ እውን እየተኩሰካን ተነው ዘለዋ ውኽተርፋ ምዃነን ምንም ጥርጥር የብሉን ነገር ግን ብዝኾነ ይኹን መንገዲ ናብ ከተማ እየተኩስን ሰራዊት ትግራይ ናብ ሰራዊት ግን ኣይተርፍን መዓዝ ዝብል ኣፍታ ኩላ ነገር ተጠናቂቓ ታፍሽ ካብ ዝተነፍሓትላ መዓልቲ ማለት ብዙሕ ሰብ ስለዚ ሓራ ሕጂ ኣነ መጽናዕቲ ገይረ ኣለኹ እንተስ በያዝድ ኢንፎርሜሽን ድዩ ረኺቡ ዘሎት ኢንተርኔት እንተስ ሓቂ ድዩ ኣይፍለጥን ማለት እዩ እቲ ሃይለ ዝብሎ ዘሎ ኣበየናይ ቦታ ምዃኑ ገለ ኣይፈለጥኩም ግን ሃይለ ስቑኢሉ ይዛረብ ኣሎ ኣነ ከምቲ ዝረኣኽዎን ከምቲ ዘጽናዕኽዎን ከምቲ ንእሽትለይ በቲን ኢለ ካፕቲን ኢለ ዳምዳም ኢለ ንኸንብብ ዝፈተንክዎ እቲ ዝብሎ ዘሎ ብኣንጻሩ ሓሶት እዩ ከምዚ ገይረ ክልእ ኺና ከምዚ ገይርና ከተማ ይንወቅዕና ገለ ማለት እዚ እቲ ምሳኻ ዝገጥም ዘሎ ሰብ እዩ ዝውስን ምሁር ይቕተልካ ዝበሃል ኣበሃል ኣሎ ብምስላ ወለድና ማለት እዩ ንሱ ናብ ከተማ ዝትኩስ ተኾይኑ እንታይ ክትገብር ኢኻ ማለት እንታይ ኢኻ ትገብር ንሱ ኣብ ከተማ ኮይኑ ናብቲ ከተማ ዝትኩስ ተኾይኑ እንታይ ኢኻ ትገብር ዳ እሞ ማለት እዩ ክትሰማማዕ ድዩ ሃብ ገጠር ኣውፅዎ ገለ ዲኻ ክትብሎም ማለት እዩ ረዮ እዚ ኮይና ዝበልና ንሕና ማለት እዩ ሓላፍነት ዘይወስድ ኣብ ክሊ ትውግእ እውን እንተኾነ ናይ ባዕሉ ዝኾነ ናይ ውግእ ሕጊ ኣለዎ ስለዚ ኣብዚ እውን ሓላፍነት ዘይወስድ ሰብኣውነት ዘይስምዖ ዝኾነ ይኹን ሓይልታት እናተፈጠረ ብዝኸደ ቁፅሪ ሞት በዚ መጠን እያ እናበርከተት ትመፅእ እምበር ካሊእ ዋላ ሓንቲ የለን ሓላፍነት ዘይስምዖ ስለ ዝኾነ ከዓ እዩ ካብ መጀመሪኡ ጀሚርዎ ግን ዝገደደ ከዓ ንስክላላታ ዝበሃል ነቲ ዕረ ዝመረረ ኣለዎ ኢሉ ኣብርሃም ኣፈወርቂ ንሱ ከዓ ኣሎ ምፀገሙ ማለት እዩ ትትብሎ ዘለኻ ነገር ሙሉኡ ስቑኢሉ እዩ ምንም ባንች ኦፍ እንታይ ዝበሃል እዩ ማለት እዩ ጃርገን ቶክስ እዮም ሓቂ ንምዝራብ ማለት እዩ እዚ ከም ኣነ ከም ዝመስለኒ ከመይ ጌርና ንሕና ካብቲ ዘለና ሕጂ ገጢሙና ዘሎ ነገር ከመይ ጌርና ንምልጥ ከመይ ጌርና ስኬፕ ንገብር ከመይ ጌርና ዓርሰ ምክልኻል ብምግባር ሲ እንዳተኸላኸልካስ ዓዲ ትልውጥ ዝብል ነገራት ሒዝኩም ተትመፁ ጽቡቕ እዩ ከመይ ጌርና ቀጻሊ ኣብ ድፋዕ ንነብር እቅደ የድልዮን ባዕሉ ዋላ ስቑ ተንብል ንባዕሉ ትዳውን ሂል ሒዝና ክወርድ እዩ ዝብል ግምት ኣለኒ ቁልቁለት ተኾይኑ ሲ ዋላ ተዘይደፋእኻዮስ ምውራዶ ይተርፎን ሓደ ነገር ንሕርዳ ቁልቁለት ተደርቢኻዮ ምድፋእ የድልየካን ነየናይ ኢነርጂ ኢኻ ሞ ክትደፍእ ነየናይ ጉልበት ኢኻ ነየናይ ፖቴንሻል ኢነርጂ ኦቨርካም ክትገብር ኢኻ ክትደፍኦ ማለት እዩ ፀገመ ወይ ተፈጢሩ ዝግረመላ ዘሎ ንጆም ብላክ ንቁልቁል ናኸድናስ ክንዳፋ ኢና ዝብል እዩ በፂሕካ ትብል ክሲ ኣላትካዶ የብልካ ኣብ ብፅሑፍ ዲ መፂካ ትኽስዋ በኸመይ መፂካ ብፅሑፍ ናባይ ትሰዶ ትኽእል እንዲኻ ትሰነድ تسجلت عليه جلت كسستي ما خلاش ما قلك جنبار سبا معبل يزبل أبو أمبر أتو حتى متصفاني مختل أبو أمبر أتو مكيال سلومن وأنا صحفي أنا يجوني خلالي لأنه وين وحنا أفتح أطري 4 بالكسي
ኣብ ሆላንድ ብምኻድ ንጆን ብላክ ረኺቡ ነዞም ኩሎም ዝርዝር ነጥብታት ብምሃብ ምስልናን ንምድዋን ዝሰርሓሉ ጸኒሑ ገለ ካብ ብፆትና ማእኸላይ ሽማግለ ረኺቡ ካብ ውሽጥና ሓበሬታ ንኽረክብ ብመንገዶም ብዙሓት ፍሽል ፈተነታት ከካይድ ጸኒሑ እዚ ብኸመይኦም ካበይ ተወጊሶም ከምኡ ዝብሉ ዘለዉ እንታይ ዝሓዝዎ ጭብጥን ሰነድን ክህሉ ምስ ጆን እንታይ ዕሊልካስ ሓውዲ ደይኖ ነገር ንፈት ኣይዞዎ ካብ ዝሕዝነካ ነገር ንስ ኣነ ዝሕዝነኒ በኋላ ሓንቲ ተዛረብና ምቾ ተዛረብናሉ ብዛዕባ እቲ ዘለዎ ሲትዌሽን قال نسخة قرر مكاب بقلباتي بزعبا قالسي زحتك قصخني خير الله يدلك نو دحني نسو مش وصخه تراخ والله راح يجي ابزل الخير سيتويشن بصبغ مر باي بقى حن ساعه راحنا تزارينا حن ساعات وكذا 5 كيلومتر 5 دقائق وريح قوم دلو 3 عام 3 عام تاثير بصايم كريدي كل سبات بزوكو الى مزارب ስለዚህ ሶሎሞን ኢያሱም ዘሎን መጀመርታ ግዜ ናይ መርሐ ባህርያት ዘሎ ካብ ኩሉ ብውሕድ ዘራኽቡሉ ሓላፍነታዊ ሓቀኛ ዓላማ መቃልስቱ ንዝኾነ ጆን ብላክ ሓውሚኪ ክሳብ ሆላንድ መፂካ ኣሜሪካ ንብፃይ ዝበፅሕን ዝረኣየን እዩ ማለት እዩ ነዚ ኸኣሲ ማለት ሽማግል ቁማሊ ብላዕዮ ይብሉ ኣሎ ማለት እዩ ከሲሶሞ እዞም ሽማግለ ብማእኸላዊ ሽማግለ ሸፋት ተኸሲሱ ዝገርም እዩ እጣታ ህዝቢ መሪሕነትካ ተቋፀር ዝብል እዩ ከይቡኻስ ወኪልካ ሰደድካዮም ፈሪሙ ኢልካ ዘረባሎ እዩ ዘደንጽ እዩ ይብል ሕጂ መን እዩ ሰሎሞን ኢያሱ ንምንታይ እዩ ከም ኢሉ ብርጌድ ናሕመዱ ከምዚ ኢሉ ከም ተዛረቡ ንምንታይ ከም ዝኸሰሱ ኣይፍለጥን ከሲሶሞ ክሲ ከሲሶም ገለ ይዝባር ዘሎ ማለት እዩ ኤንዌይስ ናይ ሎም ዓንቲ ቪድዮ ኣዝዩ ዝገርም ዘሎ ብርጌድ ናሕመዱ ተዋላሽዎም ከም ምዃን እንዲ ኣብ መወዳእታ ግን መን ዋዕሉ ከም ዝኸስሱን ኣይፍለጥን من وعلو تايز بال تعي ملس خمس هونا يفلتني سلا استبالا شو مالتي طلع كابيه ما نبص قام حسوس سلا زبلم جن نت خمس جبره حلفنا توصيله بوزح نجار جبره أجوا برتع قال خبها النيرو مالتيو مهنياتو جون بلاكسي قليل سبعين نهار ساتهم جن جون بلاك حجي زرسعوا سبات كله ام اي تينكسو مالت تعيني از قال لس كابل بقال لس لزخونه مالتيو جون بلاك وصحي النزاع قداي انواع التزارب لامو انت عين زرا 5 زارو تزهلون يروح ما يلهم كم زي زارو فلوتي جون بلاك تزهلوا مالتي مهنات افاف يزارب حق هم زلا توع وعي زبلا مالتي جون بلاك سي فلوتي بس قداي زي موصف يفطرلو نزحاونا ون مالتي سلا زرايو بطعم حريف كم زي صبغ جون بلاك انا بطعم خاو زخر عن نغرو بتازح نبرت ناي 3 عامت وقنا مالتيو ما اجر مخان طرح زي كونسي ابتشعوان زغبرو زنبره سرح بطعم يزدنقلو بتعمي يحجون مالتي كريدي زبونه تصرح سرح مالتي بتعم ازي لبام سب سلا زنبره بتو غداي نسو بزملكت بفلاي مالتي مستنات حزبنا زنبره حلوات مستنابرا كله مالتي زوقع زنبره صرح زنبره ነገር بملؤ توديون الى ازغمت جون بلاك بتعم دس زبل سنه حساب نيرو مستي حونتنا حزب تግራይ يفلط اصبيقو حونت مالت مخان يفلط اصبيقو نتوم كومزيلوم زارو خالق لكعم ينغرم نيرو مالتي ساعات حليو ያው ይፈልጥ እዮም ንሱ አንቃጽ ነቃጽን ያው ቅድሚ ይዛረቡን እዮም حق ስለ ዛረብካ ቶም ዝፈቱ ወይ ፈቱ እዮም ቶም ካልኦት ካ ማለት እዩ ምናልባት ክጸልው ይኽእል እዮም ተኾነ ግን ጆን ብላክ ዝረአ እንበር ንዝራእዩ ዝኽሰስ ዓይነት ሰብ ኣይኮነን ከምዚ ዓይነት ነገር ብምንታይ ከም ዘምጽዋ አይፍለጥን ሶ ብርጌድና ሓመዱ ታይ ዘርኤካ ኣለኩም ዝተባላሽዎ ነገር ማለት ዝተአጃጀለ ድኽመት ኢሉ ዝተአጃጀለ ድኽመት ኣለኩም ተስተአጃጀለ ድኽመት ሶርት አውት ክትገብሮ ወይ ካ ፊልተር ክትገብሮ ሲ አድላይ ይለይ ግምት ማለት ተዘይ ኮይኑስ ተቃልሲ ስታክ ጌር ይበቃ በጠቅላሉ ስታክ ገወሮ ለምክንያቱን በቃ ብዙሕ ሰብ ከከም ድሌቱን እና ድሌቱ ኸመርሑ ስለዝኻለ ከም ዝባሃል ነገር ካ ሁሉ ስለዘይ ክእል ሓደ ዝኾነ ጥንክር ዝበለ አፋፍኖት ዘርኢ ወይ ካ አፍ ዘርኢካ በሪ ዘርኢ ሓደ ሰባት ላይ ኮይኑ ክርከብ ነይርዎ ዝብል ግምት ይዘለና ኢሎም አንተ ቪድዮ ነዚ ዝመስል ክሳብ መወዳእታ መደብ ተኸታቲልኩም ኣብ መወዳእታ ሓናፃ ይርእቶ ብምግዳፍ ንትኸዱ ኩልኩም ማለት እዩ ኣዝየ ብጣዕሚ የመስግን ሳብስክራይብ ብምግባር ሼር ብምግባር ናብ ካልኦት ኣብፅሑ ክብለኩም ይደሊ ልዋም ቀነ ኾነልኩም የመነ ቻው ድሕና ቀድኒውታ ጉድ ላይት ድሕና ሕድርታ ሓዋተይ ማለት እዩ